یونائیٹڈ وندان پنڈ ہراج والا ہائے ہائے گولی ہلیری اچھا پرواز پتنگ کیتا ڈھول بھی تکڑی سالو وسط ملنگ کیتا یہ داجنا سوٹم پوان سے آگیا چکا لشکارہ اور یونائیٹڈ وندان پنڈ ہراج والا فیاض وفا چودھری گل شیر خان مرحومہ پنڈ ہراج بال کی تجار جناب ملک در رئیس اعظم پنڈ ہراج پکوڑے خان ہو کیوں گھڑی گئی شاپرا دے رہی ہے چٹا لشکارہ اور یونائیٹڈ وندان جناب پنڈ ہراج والا جی بابا سعادت ملک طاہر محمود امان رئیس اعظم پکھی جی ورلڈ چیمپئن دان جناب چٹا لشکارہ اور یونائیٹڈ وندان بڑی مہربانی جناب میرے پیارے بھائی جان راجہ علیم صاحب آفیسر جناب پنجاب پولیس آل ڈپٹی جناب تھانہ صدر تلنگان سردار فیض گوڑلی طرف خوش آمدید اخنے موسٹ ویلکم سے ہاں یا کون چہرے لاؤ بہ جاؤ جی فالتو صاحب اور بہ ویسے مہربانی کرے سے جی کٹائی والا گلہ کلیئر رکھنا چٹا لشکارہ اور یونائیٹڈ وندان جناب پنڈ ہراج والا بھیا دے وفا چودھری گل شیر خان مرحومہ پنڈ ہراج مالکی تجار جناب چودھری طاہر علی چودھری نقاش رئیس اعظم پنڈ ہراج چودھری نوید علی چودھری شہد علی رئیس اعظم پنڈ ہراج بابا صاحب جناب ملک طاہر محمود امان رئیس اعظم پکھی بہ جاؤ یار مہربانی کرے سو جی چٹا لشکارہ اور یونائیٹڈ وندان جناب پنڈ ہراج والا یونائیٹڈ وندان پنڈ ہراج والا ہائے ہائے گولی ہلیری اچھا پرواز پتنگ کیتا ڈھول بھی تکڑی سالو وسط ملنگ کیتا یہ داجنا سوٹم پوان سے آگیا چٹا لشکارہ اور یونائیٹڈ وندان پنڈ ہراج والا فیاض وفا چودھری گل شیر خان مرحومہ پنڈ ہراج بال کی تجار جناب ملک در رئیس اعظم پنڈ ہراج پکوڑے خان ہو کیوں گھڑی گئی شاپرا دے رہی ہے چٹا لشکارہ اور یونائیٹڈ وندان جناب پنڈ ہراج والا جی بابا سعادت ملک طاہر محمود امان رئیس اعظم پکھی جی ورلڈ چیمپئن دان جناب چٹا لشکارہ اور یونائیٹڈ وندان بڑی مہربانی جناب میرے پیارے بھائی جان راجہ علیم صاحب آفیسر جناب پنجاب پولیس آل ڈپٹی جناب تھانہ صدر تلنگان سردار فیض گوڑلی طرف خوش آمدید اخنے موسٹ ویلکم سے ہاں یا کون چہرے لاؤ بہ جاؤ جی فالتو صاحب اور بہ ویسے مہربانی کرے سے جی کٹائی والا گلہ کلیئر رکھنا چٹا لشکارہ اور یونائیٹڈ وندان جناب پنڈ ہراج والا بھیا دے وفا چودھری گل شیر خان مرحومہ پنڈ ہراج مالکی تجار جناب چودھری طاہر علی چودھری نقاش رئیس اعظم پنڈ ہراج چودھری نوید علی چودھری شہد علی رئیس اعظم پنڈ ہراج بابا صاحب جناب ملک طاہر محمود امان رئیس اعظم پکھی بہ جاؤ یار مہربانی کرے سو جی چٹا لشکارہ اور یونائیٹڈ وندان جناب پنڈ ہراج والا لشکارہ اور یونائیٹڈ وندان جناب پنڈ ہراج والا جی وانڈا پانی آئے پانی وچ ککھ در کے ہاتھ ہروا دے کے دے سکے ہاتھ ہروا دے کے دے سکے نئے اکھ بھر کے جناب یونائیٹڈ وندان چٹا لشکارہ پنڈ ہراج والا پانی وچ ککھ در کے ہاتھ ہروا دے کے دے سکے نئے اکھ بھر کے چٹا لشکارہ پنڈ ہراج والا باقی تصور کرائی دوسرے بجا شادی کو اٹھا میں کرے چودھری طاہر علی چودھری نقاش رئیس اعظم پنڈ ہراج مبارکہ جی ٹریکٹر یونین اڑ جا جی ٹریکٹر یونین اڑ جا سو جی چودھری ندیم اقبال بھکاری کلا جناب کمال کی تجار بھی سٹارٹنگ پوائنٹ تھی جی ٹریکٹر یونین اڑ جا جی ٹریکٹر یونین جی دانی سٹارٹنگ پوائنٹ دیا گیا جناب اللہ دروگے اللہ مالک حاکم خان دروگا رئیس اعظم تلنگان جناب دا مالکی دیدار جی بسم اللہ
चौधरी नदीम इकबाल भिखारी कला जनाब दमाल की थी और स्टार्टिंग पॉइंट की जी जनाब बड़ा भिखारी कलाल और जनाब काला कबूतर भिखारी कलाल जी चौधरी नदीम इकबाल चौधरी नवीद इकबाल भिखारी कला जनाब दमाल की थी जोड़े यार है ना बंदे पिछा वजो खुदा दे बंदे मेहरबानी करो जी जनाब भिखारी कलाल स्टार्टिंग पॉइंट थी जी ए फालतू साहब यार मेहरबानी करे सो टोरो फेरा बंद करे सो बार बार इल्तमास करे मेहरबानी करे सो जी जनाब भिखारी कलाल चौधरी नदीम इकबाल भिखारी कला जनाब दमाल की थी जोड़े राजा अली भाई तशरीफ रखो मेहरबानी करो मैं बिस्मिल्लाह जी दान लगे जनाब भिखारी कलाल चौधरी नदीम इकबाल चौधरी नवीद इकबाल भिखारी कला दमाल की थी